اڄ هر ڪوئي پريشان آ. جن کي پريشاني ناهي نه ته اهي الله جو شڪر ادا ڪن، رب ذوالجلال والاڪرام جو شڪر ادا ڪن. توهان پريشان ڇا جي لاء آهيو؟ ٿورو پاڻ کي به ته ڏسندا ڪيو نه ته منهنجي زبان تي ڇا گار آ، جا گندو ڳالهائيندو آهيان، جا مان خراب ڳالهائيندو آهيان، مان پريشان جنهن جي وجهه سان رهان ٿو. توهان پاڻ ۾ به ته ڏسو نه، ٿوري معنيٰ چڪون ڪڍو نه پاڻ مان، جيڪي توهان ۾ غلطيون ڦاٿل آهن اندر مان، اهي ته ڪڍو ڪونه ٿا، تڏهن ته توهان پريشاني مان نڪرو نه ٿا. پوء وري چئو ٿا اسان نماز به پڙهون ٿا سڪون نه ٿو ملي، دل کي راحت نه ٿي ملي. ادا! رب ٿو چوي رک اندر کي صاف ته ڪيائين معاف. اندر ۾ به رکي ويٺو آهان زنگ، ٻاهرون ڏيکاري رنگ ته الله ڪاڏو معاف ڪندي، ڪندو معاف؟ نه ڪندو. مين شيء آهي پنهنجي اندر کي صاف رکو. مين شيء ڇا آهي؟ پنهنجي اندر کي صاف رکو. هر ڪنهن جي لاء جيڪي بغض رکي ويٺا آهن صاف ڪيو. اڄ الله سان واعدو ڪيو، الله سان عهد ڪيو ته يا رب العالمين مان سڀني کي معاف ڪيو، مان بس مان کي هر شيء بشڪيش آهي. ڏس ته الله خالق اڪبر رب ذوالجلال والاڪرام توکي ان راحت ۾ ۽ سڪون ۾ ڪيئن ٿو آڻي. توهان اهي انسان آهيو اسان کي ڏس نه روئڻ الله جي آڏو گهرجي. توهان تڪليفن ۾ ايندا آهيو پريشاني ۾ ايندا آهيو ته پهريون انسان جي آڏو روئندا آهيو پوء وري الله جي آڏو روئندا آهيو. انسانن جي آڏو نه روئو. اهي توهان جي تڪليف دور نٿا ڪري سگهن. اهي توهان سان ٿوري وقت جي لاء غمگين نه ٿيندا توهان سان گڏ بعد ۾ وري اهي ئي تنهنجي روئڻ کي الائي الائي ڪاٿي اڇليندا وتندؤ. جيڪو به ڏک سليو نه ته الله سان سليو، رب سان سليو. توهان سمجهو ٿا بس الله اسان جي ٻڌي نٿو، الله اسان جي ڪري نٿو. ڇا رب العالمين توهان جي ٻڌي؟ پهريون اندر به ته جهات نه پنهنجو ته منهنجو اندر ڪهڙو آهي. رب ٿو چوي ته رک اندر کي صاف ته ڪيائين معاف. اندر مان جيڪي به بغض رکي ويٺو آهين نه اهي ڪڍي ڦٽي ڪر، اڇلي ڇڏ. وري اتي به چئي ٿو ته رکي ويٺو آهيان اندر ۾ زنگ، ٻاهرون ڏيکاري رنگ، رب ان کي به معاف نه ڪندو آهي. اندر کي صاف ڪيو. هر ڪنهن جي لاء بغض جيڪي رکي ويٺا آهن نه، بدلن جا بدلا وٺندم، هيئن ڪندم، وقت آيو هيئن ڏسندم، هونئن ڏسندم، ڇڏي ڏي، تون ڪير آهين بدلي وٺڻ وارو؟ تون آهين پاڻ مٽي جو مهمان ته بدلو اڳلي کان ڇا جي لاء ٿو وٺين تون؟ بدلو وٺندي ڇا الله ڪونهي ڇا دنيا ۾؟ جڏهن توکي اڳلي انسان ڪنهن به توهان کي اذيتون ڏنيون، پريشانيون ڏنيون، ڇڏي ڏيو الله تي. رب موجود آهي، رب توهان جو فيصلو ڪندو. پوء توهان ان انسان کان پاڻ ئي بدلا وٺندو ته پوء توکي ڪهڙو سڪون ملندو، ڪهڙو سڪون ملندو، ڪهڙي راحت ملندي، ڪهڙي تنهنجي گهر مان معنيٰ برڪت معنيٰ هڪڙي رحمت تنهنجي وسي، نه وسندي. پنهنجي اندر کي صاف رکو، رب العالمين هر شيء مان واقف آهي. الله الله سان ته ڳالهائي ڏسو نه ٿورو ان وقت ۾ توهان کي الله سڪون ۽ راحت ڏيندو ڳالهائي ته ڏسو نه توهان کي الله ان وقت ۾ ياد ايندو آهي جنهن وقت ۾ مينهن وسندو آهي پوء خبر پوندي اٿو ته الله موجود آهي جڏهن گجگوڙ ٿيندو آهي پوء خبر پوندي اٿو ته الله موجود آهي هينئر ڄڻ ته توهان الله کي ڪجهه سمجهو ئي نٿا. الله رب ذوالجلال والاڪرام زلزلي جي وقت ۾ نه هوندو آهي، مينهن بارشن جي وقت ۾ نه هوندو آهي، الله هر وقت موجود آهي، هر وقت موجود آهي. جيڪا اس نڪري ٿي، اس معنيٰ ڏس نه شام جو ختم به ٿي ٿي وڃي. الله موجود آهي، رب خالق اڪبر لا شريڪ هو، هر شيء کان پاڪ آهي. ان کي رب العالمين کي ننڊ نه ايندي آهي، رب نه ننڊ ڪئي آهي. هو هر شيء کان پاڪ آهي، لا شريڪ آهي، اڪيلو آهي، ان سان ڪوئي به شريڪ نه آهي، ڪوئي به شريڪ نه آهي. رب سان محبت ڪيو، پنهنجا ڏک سک الله سان سريندا ڪيو، دنيا وارن سان نه سريندا ڪيو. رب توهان کي سلامت رکندو، شاد آباد رکندو، آمين يا رب ذوالجلال والاڪرام، جزائڪ الله خير مع السلام.